بلوچستان ءِ دمگ تربت ءَ مرچی عطا شاد ڈگری کالج ءَ 2 مارچ بلوچ کلچر ڈے بنائینگ بوگ ءَ اِنت۔ اے 2 مارچ بلوچ کلچر ڈے بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی تربت ہنکین ءَ آئی ءَ برجم دارگ ءَ اِنت۔ اے پروگرام ءِ توکا کجام کجام ایکٹیویٹیز بوگ ءَ اَنت ءُ بیائے اے ہما کہ پروگرام اشاں آرگنائز کتہ اشاں جست کنیں کہ آ چے گوشاں۔ جی، اے پروگرام مرچی بلوچ دود ءُ ربیدگی روچ ءِ درگت ءَ اڈ دیگ بوتہ۔ اے پروگرام ما جو بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی تربت ہنکین ءِ کہ ہرچی کہ ذمہ دار ءُ باسک ہستاں، آہاں وتی کنٹریبیوشن ءَ، وتی وسا گوں اور چندہ ءُ کنٹریبیوشن ءَ چہ اے پروگرام ءَ اڈ داتہ۔ اے پروگرام ءِ تو جو بہر آں، آئی توکا کتاب میڑہ ایں، اور ایشی ءَ چہ ابید اسپیچ آں کلچر ءِ بابت ءَ، اور ایشی ءَ چہ مشاعرہ ایں، اور پہلوان ایں، سروز ءُ تمبورگ ایں، اور یک گانا بجانا ءِ پروگرام بھی ہست ایں۔ بلوچانی چکی، بلوچانی، ما چکی بلوچانی، چکی بلوچانی، ما چکی بلوچانی، چکی بلوچانی، ما چکی بلوچانی۔ جی، ہر مردم ءِ وتی یک خیالے ہستیں چیزانی بابت نا، بلے مارا درستیں چیز چارگ لوٹاں، درستیں چیز یک جگہ برگ لوٹاں۔ بلوچ ءِ بزگی وتی جاگہ، بلوچ ءِ بزگی ہستیں، بلے ترا وتی زمین، وتی زبان، وتی دود ءُ ربیدگ، وتی کلچر درا رکینگی آں، درا پاسگی آں، درائیناں درستی دستا دارگی آں، آنی حفاظت کنگی ایں۔ تو ہمے واسطہ، ہمے چیز ءِ بنیاد ءَ ما گوشاں کہ ما کلچر ڈے مانتا کہ ما، مئے کلچر ڈے ایں، مئے دود ءُ ربیدگی روچ ایں، ما آئی شتر مایان کت کناں، ما آئی ارزش شتر زانت کت کناں، ما آئی اہمیت شتر زانت کناں، ما آئی دیمروی واسطہ گیشتر کار کت کناں، ابید دگہ یک دری مردمے کہ آ کلچر ڈے ءَ مئے جو سیلیبریٹ کنت ایں۔ چکی بلوچانی، ما چکی بلوچانی، چکی بلوچانی، ما چکی بلوچانی، چکی بلوچانی، ما چکی بلوچانی، چکی بلوچانی، ما چکی بلوچانی۔ گوشگ بوت، بازیں مردم ہستاں کہ آ تنقید کناں، ما بایدیں بلوچ کلچر ڈے مہ منائینیں، پرچا کہ مئے قوم بزگیں، بازیں جیڑہ گوں ما دوچاریں، بازیں لوگ ہستاں آ پرسیگ انت۔ اشانی ہمے گوشگ ات کہ مارا وتارا وت، وتی زبان، اے دود ءُ ربیدگ وت رکینگی آں، اشانی حفاظت ہم کنگی انت۔ ہمے واسطہ ما اے روچ ءَ داریں تاکہ مئے آؤکیں پدریچ ہستیں، آ مئے ہزاراں سال کہ مئے تحریک ہستیں، آئی ءَ چی سرپد بہ بیت۔ عکس کش مہراب خالد اوریا، سرفراز شاہ، گدرو ایشیا پوائنٹ، تربت۔ ما ساہگ ءَ زامانی، ہون پٹی چمے چماں، ہون پٹی چمے چماں، ما قوم شہیدانی، ما قوم شہیدانی۔